السلام عليكم ومرحبا بكم، اهلا وسهلا. كي دايرين؟ لاباس عليكم؟ نتمنى تكونوا كاملين بخير وعلى خير وبصحه جيده ان شاء الله. اليوم فيديو جديد، فيديو نتاع واحد التورته بارده بدون فرن، كتجي ما شاء الله سهله في التحضير، كتجي بنينه بزاف بزاف، كيبغيوها الكبار والصغار. نتمنى تشوفوا لا غوسيت الى الاخر، وإلا عجبتكم بطبيعة الحال ما تنساوش لي بارطاج ولي لايك فضلا وليس امرا، وجزاكم الله خير. نتبعوا لا غوسيت ان شاء الله. Bonjour à tous, à toutes et à tous, j'espère que vous allez bien. Donc aujourd'hui je vous propose une tarte froide sans four, donc une tarte très très facile à préparer et vous allez vous régaler avec cette tarte froide, donc sans four, et très très facile. Je vous demanderai de bien vouloir liker la vidéo pour m'encourager et partager avec vos amis et dans des groupes de cuisine, pourquoi pas. Et merci infiniment à toutes les personnes qui feront ce geste pour moi. Donc voilà, nous commençons la recette, Inch'Allah. Donc j'ai pris un litre de lait. Il me faut un moule, n'importe lequel. Là j'ai pris le flan, donc un autre voilà, au chocolat, au goût chocolat. Et j'ai pris également les petits beurres. Donc هنا كما راكم تشوفوا معايا درت يطر ديال الحليب، وهنا درت الفلان، يعني الفلان اللي كنديروه في الديسير بنكهه الشكلاط، وعندي لي بوتي بور هكا الكاطو، يعني الكاطو عادي نتاع البوتي بور. فوالا درت يطر ديال الحليب، غندير فيه جوج ساشيات ديال داك الفلان نتاع الشكلاط. كما قلت لكم الطريقه راها سهله وكتجي النتيجه رائعه. Donc voilà, je verse les deux sachets de flan au chocolat que je mélange bien comme il faut. Donc deux sachets dans un litre de lait froid. Donc le lait est bien froid plutôt. Et puis j'ai mis deux sachets de flan, donc flan au chocolat. دونك هنا كما راكم تشوفوا معايا الحليب راه بارد، يطر ديال الحليب بارد، ودرت فيه جوج نتاع الساشيه ديال الفلون، وغادي نخلط مزيان باش يمشيو كاع دوك الكويرات، يعني ما يبقى فيه والو. كيما يبقى فيه والو غادي ديروه فوق الغاز وغادي تحضيوه، يعني تبقاو تخلطوه هكا حتى تشوفوه بحال شويه يدقل، يعني صافي راه موجود. Donc là je mets sur feu moyen en mélangeant comme il faut, et puis une fois que c'est prêt, donc à peu près une dizaine de minutes, vous le mettez de côté, donc le temps de mettre les petits beurres ou autres gâteaux. Donc vous pouvez utiliser les boudoirs, les spéculoses, ce que vous avez. هنا من بعد ما يعني سخن الفلان ديالي درتو على جنب بلا ندير هاد الكاطو. غادي نحل هاد الكاطو اللي داير هكا كما راكم تشوفوا، ما عرفتش في المغرب كيفاش كيسميوه، المهم كاطو عادي. وغادي نسرحوه في داك لومول كما راكم تشوفوا معايا. غادي تسرحوه هكا، ولا او بغيتو تفتوه. المهم الا بغيتو تخليوه هكا حبات تخليوه، بغيتو تقسموه تفتوه يعني تقدروا ديروه. Donc je commence par étaler mes petits beurres au fond de mon moule. Donc vous pouvez également les faire individuels si vous aimez. Donc moi je vous montre une tarte, donc vous pouvez partager en tranches en famille. Et puis sinon vous pouvez les faire individuels. Je vais vous montrer également comment procéder. Donc voilà, je mets mes petits beurres comme ceci. Et je vais commencer à verser donc le flan au chocolat. Donc je vais faire en deux étages, donc deux étapes. Donc je commence par mettre tranquillement mon mélange par-dessus
لي بوتي بور. هنا درت من بعد ما درت كما تشوفوا الكاطو هكا سبقته هو الاول، غنجيب داك الفلون ديالي ونبقى يعني نغطي داك الكاطو كامل. طريقه راها بسيطه وفريمون كان المذاق كيجي رائع، سورتو في يعني كي يكون السخانه هكا في الحمان ولا في رمضان الواحد كيشتهي هاد الحوايج هكا لي يعني ساهلين، تقدر ديروه اون طونك ديسير ولا تقدر ديروه ميم لو غوتي. الدراري كيبغيوه بزاف وهو ما يشدش الوقت، يعني في اخر لحظه تقدروا تصاوبوه وكيوجد في 5 دقائق. فوالا من بعد ما درت لا بروميير كوش غنجيب داك الكاطو يعني لا بوط الاخرى اللي بقات لي وحتى هي غندير لها نفس الشكل كما الاول. Ensuite, une fois qu'on a mis le flanc, ben on refait encore un étage de petit beurre, comme c'est clair dans la vidéo. Donc voilà, tout simplement, c'est une recette basique, c'est très très facile, mais vraiment elle est très bonne. Donc surtout quand il fait beau, par exemple, quand il fait chaud, bah c'est l'occasion de préparer quelque chose, une tarte froide. Donc je vous donne des idées et puis après vous pouvez choisir, hein, si vous aimez pas le chocolat, vous pouvez faire flan à vanille, caramel. Après vous avez le choix. Et je refais la même chose, donc une dernière étape. J'y verse donc mon mélange à nouveau. Et puis voilà, tout simplement, et puis laisser refroidir jusqu'à une fois que vous voyez que le flan tient bien à la découpe. À ce moment-là, on va passer à la partie déco. Ce qu'il faut, c'est bien couvrir les petits beurres, donc pour avoir une couche assez épaisse. Donc هنا كما راكم تشوفوا معايا غادي نغطي مزيان داك الكاطو يعني اللي درته في الطبقه الثانيه، نغطيه مزيان بداك الفلون تاع الشكلاط وصافي. غادي نديرو في الثلاجه يشد راسو مزيان، كي تحسوا به شاد راسو مزيان اسمومون لا غادي ندوزو لا ديكوراسيون. هو كيشد بدغيا، يعني الا بغيتوه يبرد مزيان تقدر توجدوه هكا مع حد على حسب ساعه جوج سوايع يكون يعني بارد وشد راسو مزيان، ومن بعد تصاوبوه ديروا لا ديكوراسيون اللي بغيتو. المهم انا غادي نديرو في الثلاجه وغادي نوري لكم، يعني تقدروا ديروا حتى انديفيدوال، يعني هذا درتو هذا بحجم عائلي تقدروا ديروه بانديفيدوال، يعني كل واحد والكاس ديالو او المول ديالو. انا عندي هاد لي مول تاع السيليكون كما راكم تشوفوا هكا، يعني ساهلين تاع الفلون. غندير فيهم هكا داك الفلون اللي بقى لي ونعطيكم كفكره، يعني بغيتو ديروهم شكل انديفيدوال او ديروهم عائلي بحجم عائلي، المهم بقى لكم الاختيار. Donc là je vous montre pour les virines ou individuelles. Donc vous pouvez également faire cette recette avec pour les en individuel. Donc je vais faire pareil avec les gâteaux et puis également le flan. Je vous montre la façon, c'est aussi très très bon. Donc vous pouvez le faire de deux façons. Pour ces petits moules j'ai pris les granolas, donc les enfants adorent les granolas, donc je vais faire avec les granolas. هنا غادي ندير هادو بالكاطو نتاع الشكلاط. المهم كما قلت لكم اي نوع نتاع الشكلاط نتاع الكاطو تقدر تصاوبوه. هادو غادي نديرهم هكا، ندير فيهم الشكلاط، يعني تعرفوا الدراري كيبغيو هاد الكاطو اللي هكا فيه الشكلاط. وغندير كل واحد ندير فيه كاطويه هكا، غادي نفتتها كما راكم تشوفوا. هاد ليمون هكا لي انديفيديو كيجيو في المنظر وكيجيو ما شاء الله كيجيو زوينين بزاف بزاف.
عجبوهم بزاف الدراري. وصافي غادي ندير هكا. من بعد ما ضفت داك الكاطو ديالي غنجيب داك الخليط ديالي اللي غنكبو الفوق. يعني طريقه راها سهله، يعني حاجه بسيطه، يعني غتخرج لكم شي حاجه اللي بنينه وسهله. غير بارفوا الواحد ما يمشيو له هاد الافكار، الوغ كو نقدروا نديروا بشي حاجه يعني فريمون بسيطه، نديروا بها شي حاجه زوينه اللي كتخرج لنا في المذاق. ما كاينش احسن من البساطه. شي خطات كديروا شي حاجه بسيطه وكتخرج بنينه بزاف بزاف. وهكا غادي نعمر هاد الديمو ديالي، وغادي تقدروا تخليوهم هكا، تقدروا ديروا لهم لا ديكوراسيون كيف بغيتو. Donc là pour les petits moules, donc c'est des moules en silicone, facile à ça, elles sont vraiment donc facile au démoulage. Tout ce qui est silicone, ça se démoule rapidement sans problème. Donc là j'essaie de bien faire les bordures et puis on va finir par un biscuit dans chaque petit moule comme ça, et on va mettre également au frais. Voilà, laissez au frais quelques temps et vos enfants et vous-même vous allez vous régaler. Vraiment c'est excellent. Mes enfants adoraient ce granola. D'ailleurs quand j'ai voulu vous montrer le résultat final, il n'y avait plus rien. Ils les ont mangés avant même que je les prends en photo. Donc ils ont beaucoup aimé et j'ai pas pu prendre une photo tout simplement ou filmer. هادو تاع الشكلاط الدراري درتهم في يعني اللي درتهم بالكاطو تاع الشكلاط صافي. جاو كلاوهم ولادي، ما خلاوليش حتى الوقت باش نديرهم في لا فوتو، يعني باش نصورهم. وهذا هو الكاطو نتاعنا اللي جا بنين بزاف بزاف وسهل في التحضير. وهذاك نتاع الشكلاط اللي درتو للدراري كما قلت لكم كلاوه قبل ما نصوروا، جا بنين بزاف بزاف. جربوا هاد لا غوسيت وان شاء الله غتعجبكم بزاف، وغادي تجربوها حتى نتوما رمضان جاي والصيف جاي. ان شاء الله تعجبكم وتجربوها. والسلام عليكم.